መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ እስከ ሐሳብ ደግምና በሳልኡን ነብር ከምዘለና እግዚአብሔር መቆቢ ዝኾነ ሰብ እግዚአብሔር መንበሪ ዝኾነ ሰብ እግዚአብሔር ኩላንትኑ ዝኾነሉ ሰብ እግዚአብሔር ደው ዘበሎ ሰብ እግዚአብሔር ምሕረት ዘብዘሐሉ ሰብ እግዚአብሔር ጸጋ ዘብዘሐሉ ሰብ እግዚአብሔር ጠጠው ዘበሎ ሰብ እግዚአብሔር አማከል ማዕበል ጠጠው ዘበሎ ሰብ እግዚአብሔር በሐው ዘለፈው ሰብ እግዚአብሔር ዝራኤል ሰብ ካብ እግዚአብሔር ተቀለበ ሰብ እግዚአብሔር ስሙ ይባረክ። እስኪን መንፈስ ቅዱስ ግብሪ ንመንበሪ ኸይን መንበሪኻ ነትዘምብረካ ዘሎ ነትጠጣዋ ቢልካ ዘሎ ነትረግይካ ዘሎ ነትዝድግፈካ ዘሎ ነትሐፍ ዘብለካ እግዚአብሔር መንፈስ አብዝቦታሎ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ ማይ ሎርድ ቴክ ኮንትሮል ተቆጣጣርና እግዚአብሔር መንፈስ ለዝጉባ ተቆጣጣርና እግዚአብሔር መንፈስ ለህፃናት ተቆጣጣርና እግዚአብሔር መንፈስ አብስጋ ዘበለ ኽበርና እግዚአብሔር መንፈስ ሎምሸት በኢየሱስ በክርስቶስ ያው ስልጣን ስም አንተ ነፍስ እንኳን አሃ ኸይት አመት አንተ ነፍስ እንኳን ኸይት ተንከፈት ኸይት ወጽብሽ ኢየሱስ ክርስቶስ እጽልያለሁ Thank you Lord. ንኽብረካ ጎይታ። ባህ ስለዝበለና ባኻ ደስ ስለዝበለና ምን አባብሮና ስለዘጣምካ Thank you. ስሙ ይባረክ። ኢየሱስ ጎይታዬ ጎይታ ኢየሱስ ይባረክኩ። Praise God. እግዚአብሔር ሰናይ ክንደይ ጥዕሚ ዝጎይታ መንበሪና እንዲ ኢየሱስ መንበር ኮይ ኢየሱስ ጥዑም እ ኢየሱስ ጥዑም ኢየሱስ ጣው ክንደይ ጣም ዝበልና ያሲ ተመሊሰ ስዕረ ኮይንና ከምዚ የለን ዝበልናሉ ኢየሱስ ግን ጣም ኢየሱስ ጣም ሽሙ ጣም ግብሩ ጣም ዋይዛ አምላክና ጣም ከም ሰብ ዘይኮነ زي كم سب فلوي سمو يبارخ يسوس
እቲ ስሙ ጥራህ በባዕሉ ኃይሊ ክብርና አምላክ ይሁን ዛብየር ስሙ ይባረክ ንእሽተይ ቃል ክንካፈልናሞ ከነምሉ ኾይና አሜን አሜን ጌታ ነምሉ ኾይና ለም ማንቲ ለም ሸድና አምላክ ከነምሉ ኾይና ነዚ ጥዑም ጎይታ አብ አምልኾ አቲናስ ከነስተማቅሮይና ከመይ ጥዑም ያ አምልኾ ኾንካ ተሐቀ ትክክለኛ ዝኾነ አምልኾ ብመንፈስ አምላክ ዘለዎ አምልኾ አውኽታ አትኸለኻ ትልወጥ ኢኻ እ ትርስዖኖ እ ገልጥምጥም ክብርና አምላክ ይሁን እግዚአብሔር ይባረክ እስኪ ሓደ ቃል ከመጽሐፍ ቅዱስ ከነብየሞ ብኡ ገለ አውሽና ዘትርፎ ነገር አለው ወእግዚአብሔር እቲ ዝገብር እግዚአብሔር ስሙ ይባረክ ቲቶስ ምዕራፍ 2 ካብ ቁጽር 2 አምን 11 ጸጋ አምላክ ተገልጽይሞ ንኹሉ ሰውን ምድሓን አምጺኡ እቲ ብሩኽ ተስፋን ናይቲ ዕዙዝ አምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ምግላጽ ክብሪ እናተጸበና ግፍዕን ዓለማዊ ትምኒትን ሓዲግና ኣብዛ ዓለም እዚኣ ብጥንቃቐን ብጽድቅን በምልኾን ክንነብር ይምህረና ኣሎ ኢሉ ጸጋ አምላኽ ተገሊጹ እዩ ንምን ምድሓና ምጽኡ ንኹሉ ሰብ እስከበሉ ምድሓን ንኹሉ ሰብ ጸጋ አምላኽ ግን ኣብቲኦም ብኡኡ ዝነብሩ እዩ ዝግለጽ አሜን ምድሓን ንኹሉ ሰብ እቲ ጸጋውን ንኹሉ ሰብ እዩ እቲ ጸጋ ዝግለጽ ግን ኣብቲኦም በቲ ጸጋ ዝነብሩ ኢየሱስ ኣብዚ ምድሪ ብዓይን ብኣኽሚ ዝግለጽ ንስኻትኩም ኢሉ ጨው ምድሪ ኢኹም ኢሉ ንስኻትኩም ብርሃን ዓለም ኢኹም ኢሉ ንስኻ ኳኻ ብርሃን ዓለም ስኺኽ እኮ ብርሃን ዓለም ንስኻ ኳኻ ጨው ምድሪ ተባሂልካ ዘለኻ ኣነ ንስኹምን ጨው መቐረቱ እንተኸደ ኢልዎ እምኒ ይቕየር ማለት እዩ ምድሓን ንኹሉ ሰብ ኣምጺኡ ክብርና ኣምላኽ ይኹን እቲ ዝተገለጸ ጸጋ ግን ብክርስቶስ ኢየሱስ ዝተገለጸ ጸጋ ሎሚ ናባይ ናባኹም እዩ ዘገዲፉ ዘሎ ብመንፈስ ቅዱስ ኃይሊ ብመንፈስ ቅዱስ ደገፍ ኣነ ንስኹም እኒና ንጸጋ ኣምላኽ ኣብዚ ምድሪ ክንገልጾ ተዋሂብና ዘሎ ሕድሪ እሞ ኸመይ ኣሎና ጸጋ ኣምላኽ ኸባኻ ኸመይ ኣለሓወይ ጸጋ ኣምላኽ ኸባኺ ኸመይ ኣሎ ሓብተይ ጸጋ እግዚኣብሔር ኣባና ኸመይ ኣሎ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 1 14 ከምዚ ኢሉ እቲ ቃል ስጋ ኾነ ጸጋን ሓቅን መሊእዎ ኣባና ሓደረ ኣመን ሓደረ ኣባና ሓደረ ክብረቱ ድማ ከምቲ ክብሪ ናይቲ ሓደ ወዲ ነብኡ ረአና ስሙ ይባረኽ ጸጋን ሓቅን መሊእዎ ኣባይ ናባኹምን እዚ ናይ እግዚኣብሔር ጸጋ ኣባና እንድሕር ሓዲር ኣሎ ኮይኑ እቲ ሕቶ ይረአ ኣሎ ዶ የለን
إفسون مراف أربعة تسقى أملاخ أباين أباهم من كرئب قدن ألوه كمتي أب كريسوس يسوس زترائي كمتي أب حواريات أب نبيات زترائي كمتي أب توم باروتو زترائي أباين أباهم من كآخر ألوه سبب بحريون تاي دللي مسيلكم حواتي كري دللي توماس أنا زتقى جاي مسلنن دام نقل قلينا تقي مناي تقي مناي أري نيلو نمن تاي دي خمو خينو أنا حسبو خلو بوزو حزد دناغر نغر نيرو كم زي قبل سنحش كم تغير نحن تعطنا نجاراتي كاير نجاراتي قلابة تريو حنتي خام نزخل بإيدا أنت حقبر الله نيلو كده هو سؤال لني سلازي ما تعرف قدوس بعدا ونحن تعز قبر نايلو سموي بارخ برغات سب زر أنا جري دلي سب زر أنا جر يدلي يسوع سلام تايكم إلكاي بولوني يجنا حيومبر أريوي من يتعرف علىه سلامه خم الله سالو كرجع علىه إيشي إفسون أربعة شوعته جناخ بمسفر وهبت كريستوس نفس وكفنا سجى تواهبي بمن تاي مسفر تواهبنا بمن تاي مسفر بروحات بمسفر كريستوس يسوس أتي أب كريستوس يسوس زنبرة سجى أتي إن كريستوس يسوس أب زمدري خمّل على سكله بزي إن كان كمّل على سجبره كم زخمانا بغلو كفتن كلو بجاك حتي اتيلو زخالو اتي منفستي بتي منفستي زاكل سفري صقا نعاين نعاهم من تواهيب النالو من تاي مزيلكم املاح تشكانا يكون يسوع استعمي يسوع استعمي أبزي أبتش كان يزتخرب الدسيات زخونة عالم زيا كم أو شقلو متعشى شو زخونة قاله يبو حد يقناي كيدني قالوا هياوي قالوا حكيو سلازي بمنفس بمسفر كريستوس يسوس انتهيت عدلنا لنا سقا نايك زابير سقا نلعلي حف زبل سقا تنبلا لزبل سقا أبزي أسي زخونة زيت نيرة تسأبي يا خص أن حيرة نون يسوس قوي تاي رأي بروحات أبزي أماي زيا زيتي انت زنتب كنت زدالي يبزح زيتنا بيز مسي يسوس كريستوس كم زيلو أبوي لو كاب عالم كتوصوم انتا يقبرني انتا يدا أو عالم كلو كتحلوهم أبزتا أتو بلعلي قنص أبلا للكاتر رأي كام منتا يزتلا عليه كاب تتسقى زتلا عليه يسوس كريستوس قوي تايو نايتسقى بحري مبقر حدا خابت نايتسقى بحري انتا يزقبر أبتي كتحلى كازمتة أبتي كوحتة كازمتة أبتي كم سلم خينو حزكا دمتة نلعل انتاي قبركا سأبلا ليبلكا هاللويا أبزي أبو بلعتنيا ملي أزلا مدري كم أف بلع انتاي قبركا مزحق يوصاكا أملوق يبلكا
زيتي انتي بحر لو مسيركم شتت شتت نايم بال بحر لو بزحكوا كلات انت زي حلوني قال لي ودين خولون فلت الله يكون عندي او زاربسي خلي مالتي سلاز فلت اطرحي سلاز خول يكونكم ها بحوقسي كتلو سو خلها حمباشا ها حمباشا شي زيتي قبرالو حتنا ملوك ملوك اتم ملوك ملوك praise God amen ملوك ملوك اتم ها انت يقبرني مسيلكم ابيتك ايترفني اي بطاتني نجرك فحفح حيبلني بصقاخت ملالس كلخا نجرك اي بطاتني وبصقاخت ملالس كلخا نجرك متقطق حيبلني نجرك انا تحد ان تحد ان الله حيت خيدني خا نسخ خيك حتكبر اغزابير صقا خغلص تخوينو ما بعين باخو من زغلص لومي انتي دي نخلاتنا خمغروينا غو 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 دبلنا ادلو صصر تخال غروينا خوين دلو يتصغام لا تنا اغزابير صغا نسو انتي زغبره كمسيركا بحوها تحلف قالها درز ابلكا تحلف ما زيت لخي ابلكا تحلف با يبلوه تقربو خلها دس يبلوه تنكفو خلها يسوع كريستوس غويتا متقطق ايبلني صقا املاحا وز تغلطس متقطق ايبلني ابزن نابتن اي لحقني كوم يكونني اغويتانا امين امين برايس غاد املاحنا خوم يمهرنان غويتانا خوم ايرانان مصحف قدوس كنن ببو خلنا صقا املاح انتي كم زغبر بمايات مستحلف يلو بماياتكم محلاف الله بروحات بمايات محلاف الله نورمالي نايماي بحر انت الله مسيلكم لب خاي دستو خلكا ولا تخلك لها لب خا قدامين لب ملو بقى ملوق يزبلك تنفاس قاسي صحيب يزبلو ايكون انا ندي غرفو ما تو حج وحازز خيد ابتو حازز خيد ابو سوين بول اسك خطفتن خلوهم مجمر يا خمي خنكم كما يهونكم بروحات لبهم ايطلموكم فصيم كاتموت كويني سمعاك اب قربا خله يرحقك ها باقر خان بيت كان كتحس تدلي بمايات مستحلف اي انت يا قبركاني بحوغه ጸጋምላህ ሱቂሊ ኮነን ኮኸም ኢልት ነቢ እዚ ሁሉ ተምና እግዚአብሔር ሰባት አብኦም ተፈጽሚ በሐቅ ሐቅ ኾይኑ ተረኺቢ ስድራግን ምስራግን አብዱኖ ገንታ ኾይኑ በሐው ሐሊፈ ሃሌሉያ አብ ተሐው ግን ምን ተገለጹ አብ ተሐው ምን ተገለጹ ወደ አምላክ ባሉ አሜን ወደ አምላክ ባሉ منات النسو اي حد كان عششون كوتو سب كوتا زاري بوز قبر سب ازي سب يسوس طعمي تزاري بوز زيت قلم ايلو قالو زي لوت نزبولو زي صنعو نزبولو زي قبرو تأمينو زي نبر املاح يسوس ود املاح هللويا سمو يبارخ سلازي صقا املاح تغليص يحواتي صقا املاح نمنتاي تغليص نمدحان تغليص مدحان كم منتاي مدحان نحنا خابسي اول طرحنا نحسب يكونن عندي كابزا خاي ود انت دحينا دحينا الله ابي هوتنا بزقاطمنا مسناخلات نخد حننا موصي خفطرلنا كم تيتي اب زيت زتلوست كما يتخونيلنا ملقلق ها ملقلق النابل كتخيل حزن اي خبلها خلو تملق يسوع كريستوس غويتاي اركمنا له خبلها خلو حد كان تخيد
بقدميت على الله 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 بدحري تمسم نهي أملاخ بحري كم ده قد أمكمني ها تودي أز بقولكم لو ما علتي تفرط عندكم حجي أروماي ها نهي يسوع كريستوس إتسعى خطر يا نتام علتي زرسة عمتشم يسوس قوي تايم داود كم زيلو داود كم زيلو أب مزمور 224 سقيلي كونان كم إلو داود أبتي هو تكنبر كله بزح مسنا خلندي حليفه كم زيلو إخبار مسنا أنت زي نبر سيبل إسرائيلي له سقام له مسنا أنت زي هلو بروحات نإخبار سقام مسنا أنت زي هلو إتبع مسبر كريستوس يسوع ستوه بنات سقام مسنا أنت زي هلو نداي مخون نايلو إخبار مسنا أنت زي نبر شب كتسونا خلو حرقتهم قبل علينا خلدت كله شعوب هيوات كلنا انتهي مقبرنا انتهي مقبرنا كاسب عمليت امس بالكاها وديك وين ايسب نجر ودي امس بالكاها بدحري شعوب مايات متأهلنا وحازي بالعلينا بالعل نفسنا مو حازي شعوب عبيات مايات لنفسنا محالفة نيرو اتين من جاتو اسنانو ممكن كون زيوفينا اكزابهير يبارخ نفسنا كم عفك مفنطرة هداناي عملتت مفنطرة نحناون امين رديتنا بمني بسمت سماين مدرن زقبر اكزابهير سمو يبارخ ما رحواتي كابزق على زي حد نجر كجد فلكم سجى أملاخ أبهوت زر نجري أبهوت زنت أبارق نجري أم علتها ونبرنا النور إيو أنت له خبك على أملاخ كله نيجز أبهر سجى ننجر كل شلة لا يبليني سجى أملاخ نتقوى وانا تايكونا نايكونا نكنبل زقبر نايك زابهر سقاي انبر سبب بحاري وخو ماي لما دي بلون اوه نايكونا ندحاوه سيز غير يسوس كريستوس قوي تاي نايك زابهر سقا عبز مدري زندا نبرنا خلنا عبزي عب عياقن رخصة نزي تملئت مدري زندا نبرنا خلنا سقا اك زابهر تمالكوا هم كم نبرنا سبات كنسنا سجع أجزاء غير مستقلات سجنا هاللويا تمالكوا موز نبرنا سجع أجزاء غير مستقلات سجنا أتبي مسفر كريستوس يسوع استواه بنا نأجزاء غير سجع أباين أباهون مستقلات سجنا أتبي زخابة نجار قط مالت قبروز نبر كام قدافي أبي وات كان لمدي خوينو اللي حجوا حزة كازن بره كمل خوينو أي توسع إلوز حزة كازن بره كم يجر كذا ملوكا كم يجر كذا قديف كايو ملوك ملوك دبل زيت سلة تلقى خا يسوس كريستوس قوي تايو كلا يكونن بعام هاي يكونن بغلط كاي يكونن سجع أملاخ سمو يبارخ يسوس كريستوس قوي تايو سجع أملاخ كم زي جبر سجع أملاخ قبل علمايات يا خييت سجعنا إخزابهير بحكي أبهي وثنا النفتنا يخن نبرك زابهير إذا لينا بروحات إخزابهير أبهي وثنا ما علتاوي النفتنا يو تسند قبرنا يو نرسخ من تاي قبر إلو مسحاب كدوس مرمرو فتشو عنسا عنسا أكو أيرد أكاني أيرد أكاني داست أمكا داست أمكا داست أمكا داست أمكا سجع أبهي إن شخاد بس حكاس أول كات خير
شعب از خسر نقام جمرر داکا. آب انتای آمیشیکم. کمتر نه پیتروس گویتار دانی. زبرخ گویتار انتای جبر. لیفت آب. حفیه بلند ناسومی بارخ. یسوس کریستوس گویتای. یسوس ود دام لخی آوی. سکه خب زلنه حف کن بلینا. نگذار بیار کنم ولخوینا. آمین. آمین.